جی دانش صاحب، چوناہا متنچو کشتائی گپانی ترا، یکی وشی کہ لبزانک ہر وہداں کہ چاگرد تہا کہ دیمروی کاری تے یہ کنٹریبیوشن استیں بقول تئی، اور دومی نیمگا تو ما گپا اتاں کہ انسانی لگت مالی یا ریاستی جبرے کہ مردمانی کہ اودا آنی سر ظلم و جبر یا انسانی حقانی وائلیشن کنہ۔ بلے چوناہا یک قومے، یک راجے کہ آئی سرا کلچرل جینوسائیڈ بئیگا، آئی سرا، آئی چک چینی بئیگا، زہگاں برگا، یک ریاستی جبر ہزار رنگا بوگا، یک غلامیں وڑے یا داشتگش کہ کالونی وڑے ٹریٹ کنگا۔ گڑا اے وڑیں چاگردے تہا، اے وڑیں سماجے تہا، پہ اے وڑیں راجے ادب چے وڑا دیمروی آرت کرت کن؟ چہ یک چیزے صاف ہے، کم از کم ما ہرچی وتی تجربہ چہ سکتا، آ ایشی کہ ادب براہ راست، ڈائریکٹ و چینجز نیاری۔ پرچے کہ سویت یونین ءِ زمانگ ءَ وہدے کہ ما لیفٹ پالیٹکس ءَ، آئی ءِ تہا سیاست ءَ چہ علاوہ مئے ذہن ءَ بیتا کہ ما شاعری ءِ ذریعہ ءَ و وتی سوتانی ذریعہ ءَ و سنگنگ ءِ ذریعہ ءَ و ڈانس ءِ ذریعہ ءَ و فلم ءِ ذریعہ، آرٹ موویز ءِ ذریعہ تبدیلی کاری سوسائٹی ءَ۔ یعنی ما سمجھتا کہ درائیں میڈیم ءَ پورے تبدیلی پروسیس ہے۔ یعنی اب تبدیلی آئینی ذریعہ چی آ وڑا نہ کہ ما توقع کنیں۔ آئی تبدیلی نوعیت باز سلو ہے، باز سست ہے، باز سست ہے۔ او بلکہ یک زمانگا میں تو یعنی باز چن بیتا کہ بھئی آرٹ موویز ذریعہ چی تبدیلی، مطلب ما سمجھتا کہ انقلابی۔ او وہدے کہ نصیر الدین شاہ یک انٹرویو گو کہ ما سمجھتا کہ انقلاب کئے، وڑا انقلاب نہ تے، تو بعضی مردم انتظار گرت کہ یہ نصیر الدین شاہ چی گوشگے؟ حقیقت ہمیشی۔ یعنی ادب ءَ چہ اے و بی ضرور کہ ہما چیز، ہما ظلم، ہما زیادتی، ہما زوراکی کہ عام مردم ءِ چما چہ دیر ایں یا عام مردم آئی ءَ یک روٹین ءِ طور پر قبول کن کہ یہ روٹین ءِ، مطلب زندگی ہمے وڑیں، ہمے پیم بی، ہمے پیم بی۔ اے طاقتور ہے نا، اے بس مردم ءَ جاں انچو کن۔ بلے ادب و آرٹ آئی ءَ را پدا واضح کن کہ نہ، اے غیر انسانی رویے، اے پیم نہیں، اے ظلم ہے۔ یعنی دوئیں شکل ءَ بی۔ یعنی عام مردم آئی ءَ یا تو سرپد نہ بی، آئی ءَ دیت نہ کن، یا آئی ءِ عادی بی، روٹین بی۔ خاص طور بچہ کالونیل پیریڈ ءَ بیتا۔ ہمودا کالونائزڈ بیتگاں، کالونائزڈ ءَ چے کتا؟ وتی ظلم و زوراکی آیانی توکا انٹرنلائز کنائینتا۔ وتی پالیسیانی ذریعہ چے، وتی نصاب ذریعہ چے، وتی قانون ذریعہ چے۔ و انو چونکہ مردمانا کنگا ہیں، پاکستان بھی کنگا ہیں۔ پاکستان، ہاں، ما میں پیدا کن۔ انٹرنلائز کنگ بیتا۔ انی بھی پاکستان ءَ چی؟ پاکستان ءَ چی کہ بلوچستان ءَ ہرچی بیگ ءَ، باقی پاکستان آئی ءَ پیم نہ چارگ ءَ۔ آئی ءَ چی پیم چارگ ءَ؟ آئی ءَ پیم چارگ ءَ کہ نظریہ پاکستان، اسلامی مملکت، اسلامی بھائی چارہ، دمگ فلاں، وغیرہ وغیرہ۔ کہ آئی ءِ ذریعہ چہ کہ ہما نیریٹو تیار کتا۔ تو آئی ءِ نیریٹو ءِ توکا اہم چیز اش انت کہ فوج یا مقتدر حلقہ کسی آگا جنت یا گوشی کہ بھئی وطن دشمن ہے یا چونی بھی پالیسی ہے کہ وطن، مطلب وطن خلاف ہے۔ آ باقی ملک آئی ءَ قبول کرنگے، مطلب آئی واسطہ عام خبرے کہ ہاں بھائی، یہ پاکستان کے خلاف، پاکستان دشمنی ہے۔ یعنی آئی واسطہ، یعنی آئی تجربہ بھی نہ بیتا، آئی تجربہ نہیں۔ مشرقی پاکستان واقعہ تو سمجھا کئے کہ مشرقی پاکستان ہرچی بیتا کہ چلو ادا چی 1000 میل دور ہے، مثال گپے۔ او دم سرپد نہ بھائی، بلے اے واشے کہ جوڑتا ہے، اور ہے۔ 100 میل فاصلہ سرا تو گندے، 50 میل فاصلہ سرا، بعض جگہ 10 میل فاصلہ سرا۔ بلے ہما کہ ذہن بنائینگ بوتا، آئی، آ ایشرا قبول، مطلب، آ نیریٹو باز اسٹرانگ ہے، آ نیریٹو باز اسٹرانگ ہے۔ او ہمیں نیریٹو وجہ چی آ یک مخصوص صورتحال توکا پاکستان توکا تشدد، فوجی آمریت اور قانون سازی۔ تو گندے کہ مردم یوز ٹو بیتگاں۔ یوز ٹو وڑا بیتگاں۔ قانون سازی پروسیس بچار تو۔ یعنی گھٹیا چہ گھٹیا، تنگا چہ تنگ، او ظالمانہ پالیسی آئین ذریعہ چہ، کانسٹیٹیوشن ذریعہ چہ تیار بیاگے۔ مثلاً سیاستدان آ فوجی رعایت دیاگے۔ سیاستدان قانون سازی کنا، او عدالت حق محدود کناں۔ مطلب، یوزڈ ٹو بیتگا۔ مطلب، ذہنی ہمیشہ کہ بھئی، تو اے جو صرف، اے جو یوزڈ ٹو بیگ ہے نا کہ انٹرنلائز بھی چیز میں، آ باز مزنیں کمزوری ہے۔ ادب اور آرٹ و کلچر ایک آں کہ اے کیفیت پروشی، ایشی را چیلنج کا بنیادی طور پر۔ او ہما جاگہ آرٹ و ادب اے کار نہ کن، اود تبدیلی نہ۔ پاکستان ءِ اردو ادب اے کار نہ کنگ ءَ۔ اصل گپ ہمیش کہ اے بارے ما فکر کنگ ءَ۔ پاکستان ءِ اردو ادب ءَ اے چیز نہیں۔ ہمیں واسطہ تو گندے کہ بلوچستان ءَ ہرچی بھی بھی اردو ادب ءِ توکا ہرچی کہ لاہور ءَ نشتہ، نبشتہ کنگ ءَ، کراچی ءَ نشتہ، جو نہیں بھی جاگہ آئینی تحریر تو نہ گندے۔ مطلب تو اگر صادق مری غزل نبشتہ کاں یا غنی پاوال چیزے نبشتہ کاں، کے بی فراق نبشتہ کاں یا دگہ میں سنگتی چیزے نبشتہ کاں، آئی آ پرچے مارجنلائزڈ آں، آلریڈی مارجنلائزڈ آں۔ اور ادب سینٹر، ادب وت سینٹرلائزڈ کہ بھئی کراچی و پنجاب طے کن ادب معاملات آں۔ تنکہ نقاد ہمود ہیں، ادرائیں ہمود ہیں، ہرچی آئینی واسطہ قابل قبول ہے۔ پدا حکومتی خوف بھی۔ لہذا اے ہرچی نبشتہ کنگے، آغا گل ءِ جو استے ناول آں، کس نہ زانت آغا گل ءِ صدا چہ گیش ناول آں۔ بلے آ مین اسٹریم ادب ءِ حصہ نہ بیت۔ بادینی ءِ، منیر بادینی ءَ 200 ءَ چہ گیشتر ناول لکھتے بلوچی ءِ تہا۔ ما ہمے گپ ءَ آں۔ بلے آ بالکل، بالکل صحیح۔ بلے مین اسٹریم نہیں۔ تو اردو ادب ءِ مردم جس کا خوشی کہیں۔ آپ سمجھتے میری گپا؟ تو اے وڑا صرف اے پولیٹیکلی نہیں، بلکہ لٹریچر ذریعہ چے بھی یک آئسولیشن ہے، بلکہ اے وڑے لٹریچر آ استحصال تقویت دا۔ یعنی ہمیں اردو ادب تخلیق بھی آ گئی، آ اردو ادب موضوعات سر تخلیق نہ بھی آ گئی، تجربات ہے۔ یعنی کسی شعر نوشتہ کنگے اردو آ، اے وڑا نوشتہ کنگے کہ یہ خبر ہے کہ شاعری موضوع چی ہے، آ موضوع چار گئی، تجربہ نہ۔ تو لہذا ما گندیں کہ بلوچستان، یک من وتی گپا پورا کناں کہ بلوچستان ءَ چہ ادب تخلیق بیا گئے، آ مین اسٹریم تک نیائے گئے۔ نیائے گئے تو آ تبدیلی عمل کہ آ زبان بیان ذریعہ چہ کئیت، دگہ مردم سرپد بباں، چہ پیم سرپد باں؟ آ تو آ رستہ ہی داشتا تو۔ چہ پیم سرپد بی کہ بلوچستان ءِ آرٹسٹ، فنکار چہ پیم سوچ گئے؟ آ میں جنکوانا چیزے پینٹنگ بنائیت۔ نمائش ءَ پینٹنگ دارگ بیت۔ پرچے دارگ بیت؟ اے پینٹنگ ءِ توکا چی ہے تا؟ حکومت ءَ چے خطرہ ہے؟ پرچے کہ اے پینٹنگ چیلنجنگ ہے کہ ہما چیزیں تو دبائینگ ءَ، سرفیس کنگ ءَ، قتل کنگ ءَ۔ آئی ءِ واسطہ کہ ہاں، یہ ایکسپوز کنگ ءَ ترا۔ آرٹ ءِ اے شکلی اور ہمیں پڑا یہ چکانی پینٹنگ دارگ بیتا، ہمیں وڑا پورے پورے بلوچستان ءَ تخلیق بیگ ءِ ادبی دارگ بیتا۔ کہ ہم نہ رسی۔ پرچے کہ نہ رسگ ءَ، لہذا وتی کم از کم پاکستان ءِ چاگرد تو متاثر نہ کنگ ءَ۔ ہاں، بلوچستان ءِ گپ ءَ تو جنے، بلوچستان ءَ چے کہ بلوچستان ءِ ادب جنائی چیزے نہیں۔ بلوچستان ءِ عام مہلوک کے اور ادیب ءِ زندے حصہ ایں۔ آ زندہ گوازینگ ءَ ایں۔ اگاں آئی ءِ رستے ءَ روگ، یک پولیسے آئی ءَ داری، آئی ءِ توہین کن، آئی ءِ تجربہ ایں۔ مطلب مبارک قاضی ظاہری دارگ بی، آئی کہ بھئی تو کجا روگ ءَ ئے، تو کئے؟ اے تجربہ ایں آئی ءِ۔ آئی ءِ شعری موضوع نہیں کہ آئی ءِ موضوع چواز کتا۔ تو آ یارا، آئی ءِ ڈیلی لائف ءِ حصہ ایں، توہین، ہتک، ہمے واسطہ اے آئی ءِ شاعری ءِ موضوع ایں۔ اے شاعری ءِ موضوع آئی ءِ زندگی ایں۔ آئی ءِ زندگی یک ما جوڑتا۔ اے جدا موضوع نہیں۔ انچو کہ، ہاں، اے تبدیلی تو کاری، پیم کاری، اے تبدیلی ظاہر ہے بلوچستان توکا نہ، اے تبدیلی باید بیائی پاکستان تا، اور پاکستان توکا ہمے واسطہ نہیں آئے گئے کہ آ مین اسٹریم حصہ بیتی نہ کان دار گئے آئی را۔ آئی توکا خوف بھی ہستے، نقادانی خوف، دانشورانی خوف کہ اگر انچے بلوچستان چے انچے کتابے اتکا کہ آئی ءَ اے اسٹیٹس کو چیلنج کوتا، اے طاقت، پاور اسٹرکچر چیلنج کوتا، یا ایسا تنقید ہے تو آئی سرا گپ بیت نہ کن۔ ہاں، نبشتہ نہ کن۔ ہاں، چونا آخر اردو والو چونا ہما وھداں شان لکھتا، یک قسم ءَ بلوچ ءَ ہمے یک کالونی رنگ ءَ ٹریٹ کنگ ءَ آں اور سرپد باں۔ بلے بلوچانی تہا انوکیں کہ مطلب ریاستی جبرا تو گوشے کہ میں انتہا ایں، آخری حد ایں، بلوچ تاریخ ءِ سیاہ ترین دور ءِ تہا۔ اگاں فرض کن اے وڑیں حالات یے چو کہ ایٹمی دھماکہ ءِ وڑیں حالات یے چین ءَ جاپان ءَ بوتیں، اود لٹریچر ءِ یک بابے بند بونا۔ بلے تو ما کتاباں واناں، فرض کن ما بادینی ءَ واناں، ما دگہ کسے ءَ کہ واناں، آئی ناولانی تہا تنیگسی تک ہما آ ترا بلوچستان ءِ حقیقی روح اور ہما واقعات آ چیز گندگ ءَ نیاں، چو کہ فرض کن اے دگہ دو لٹریچرانی تہ اینیمل فارم ءِ وڑیں کتاب لکھگ بوتہ، فرض کن افتادگان خاک ءَ نوشتہ کنگ بوتہ۔ نوں بلوچانی تہا اے پیمیں کتاب یا کہ اے نیمگ ءَ رائٹر پرچہ روگ ءَ نیاں؟ ہاں، اے باز اہمیں سوالے کہ پرچہ کہ ادا پدا خالی یک ماحول ءِ توکا زند ءِ گوازینگ کافی نہ ایں۔ ایشی واسطہ پدا تخلیقی طاقت ءِ گوما یک علم ءِ، یعنی ہما گوشنت باز گہریں شعور، و ما یا پروگریسو شعور گوشاں کہ آئی ءِ بنیاد مارکسی بنیاد ایں، طبقاتی تو ہستیں، بلے انی ہرچی کہ پوسٹ ماڈرن لہتے کریٹک ہستاں کہ آیانا پاور اسٹرکچر ءِ تجزیہ کتا یا یعنی جستے ما سرویلنس ءِ بارے ءَ نوشتہ کتا یا دگہ چیزانی بارے ءَ نوشتہ کتا، کسانیں کسانیں۔ یعنی لٹریری تھیوری ءِ، لٹریری تھیوری پرابلم چی؟ مطلب بیسیکلی چی؟ لٹریری تھیوری ءَ یک کارے کتا کہ دنیا ءِ چونیں بھی خیالے بہ بی، تصورے بہ بی، لفظے بہ بی، حرفے بہ بی، کہ ما عام طور پر آئی ءَ فار گرانٹڈ زرتا، وتی کامن سینس ءِ بنیاد ءِ سرا لٹریری تھیوری آئی ءَ چیلنج کن اور آئی ءِ میننگ ءَ دریافت کن اور آئی ءِ تاریخ ءَ کہ ہر چیز ءِ تاریخے ہستے، خاص کر فوکو ءَ کہ ہر چیز ءِ یک تاریخے ہستے، خاص زمانے ءَ پیداک بیتا اور خاص۔ تو مطلب اے درائیں شعور، درائیں چیز، شعور ضروری ایں۔ مرچی بلوچستان ءَ آ سطح ءِ ادب تخلیق کنگ ءِ واسطہ کہ تو نامانی حوالہ دات و تخلیقی طاقت بھی نوشتہ کنگ لوٹی۔ خالی اردو ادب یا انگریزی ءِ باز پاپولر ناول ءِ وانگ ءَ چہ مزنیں ادب تخلیق بیت نہ کن۔ آئی واسطہ باز ہما کانشس، یعنی فکری اور یک علمی بلکہ فلسفیانہ گہرائی، نظریاتی فلسفیانہ گہرائی اور علم ضروری ہے باز۔ اور آ باز کم مردمانی کرا ہستے۔ اور اگر کسی کرا ہستے تو آ تخلیقی سطح انچو کہ مزن نہیں کہ آ یا ہمیں کا آرٹسٹکلی بیان بکاں کہ یا فن اعتبارا چی بھی مزنیں چیزے بھی۔ آپ ہم نہیں۔ یعنی فرض کیا کسی کرا علم ہستے، آیا بیان کاں تو آ بیان ناقص ہے۔ اگر کسی کرا بیان قدرت ہستے، درائیں چیز ہستے، بلے ہما کہ فلسفیانہ اور فکری گہرائی ضرورت ہستے، آرٹسٹک آ کم میں۔ تو اے وڑا، اے وجہ ہستے۔ او بلے مرچاں ما گنداں کہ بلوچستان ءِ باز فیس بک ءَ زیادہ نہ چیزے ما گنداں، بلے سنگت خاصا نوکیں نوکیں نسل ءِ مردم باز، مطلب، یعنی نوکیں نظریات ءَ چے، فکر ءَ چے، ادب ءَ چے واقف رہ گیا۔ بلے بہرحال اے باز ضروری ہے۔ یعنی آرٹسٹکلی باز ڈیپ نظر او باز فلسفیانہ گہرائی، نظریاتی فلسفیانہ گہرائی۔ آئی ءَ چہ بغیر مزنیں آرٹ کریٹ بیت نہ کن۔ مطلب سمبولک چیز تہ ناول نگاری ءِ تہ فرض کن تنی سی مئے چو کہ انگریزی ادب ءِ تہ استاں، ایشاں بازیں نوشتہ کرتگ، مئے کرا نیستاں۔ مئے خیر ادب ءِ بازیں تہراں خالی آں، ما یک تہرے زرتہ شتگ آں۔ نوں ترا دگہ یک جستے کناں کہ تو وت چون یکے و شاعری ایں، دومی پدا ایش ایں کہ تئی ایرادگیری نقاد۔ تئی شاعری ءِ سرا ہما کہ تئی نقاد ءِ تہا نشتہ، تئی تہ ءِ نقاد، وہدے کہ تو شاعری کنے، گڑا تئی شاعری ءِ سرا ہما نقاد چنچو اثر انداز ایں؟ اچھا، شمس، یک چیزے واضح کناں کہ ما ذہنی طور پر شاعری ءَ چہ دیریں وترا دیر داشتہ۔ آئی ءِ یک بنیادی وجہ و ایشا کہ مطلب ہما پیم ما شاعری محسوس کتا نبشتہ کنگ ءِ واسطہ۔ اور ظاہر ہے، اچھا تو نقاد ءِ ہبر کا گپ جت، ہرچی ما مطالعہ کتا، آ ظاہر ہے آ منی بنیاد بیتا اصلا۔ ہما زمانگ ءَ ہرچی منی مطالعہ بیتا، آئیڈیالوجیکلی یا ادب ءِ حوالے ءَ چے کہ مردمانا چے نبشتہ کتا و منا چے وڑ وتی راہ دگراں چہ جدا کنگی ہے، وتی راہ شواز کنگی ہے۔ اے منی ذہن ءَ بیتا ہمیشہ۔ یعنی چیزے معیار بیتگا منی ذہن ءَ کہ بھئی اگاں من نظم نبشتہ کنگی ہے، چہ پیم نبشتہ کنگی ہے۔ بلے من شاعری ءَ چہ ہما کتاب چاپ بیگ ءَ چہ ساری آئی دل وترا دیر دارگ شروع کتگا۔ یک بنیادی وجہ اے بیتا منی گوما کہ آ شاعری ءِ کیفیت کہ آئی ءَ ڈپریشن بگو، چون ڈپریشن و ادا امریکہ ءَ ما اتکو من کہ آئی ءِ نام ما اشکو کہ ڈپریشن ہے۔ من، او اے ڈپریشن ءَ چہ منا ڈپریشن بیت کہ مئے کیفیت، مئے زند ءِ توک ءَ آ تو ڈپریشن گوشے آئی ءَ خالی۔ تو منی واسطہ آ کیفیت ءَ برداشت کنگ مشکل بیت اصل ءَ۔ کدی کدی لگتا کہ ہرچی ما، مطلب، توکا چہ محسوس کنگ ءَ یاں یا نبشتہ کنگ چاہ، آپ ہم نیائے گئی۔ او خاص طور پر منی وہدے اولی کتاب اتکگا، ہمے کہ من تیار کتگ ات، اے ما 85، 86 ءَ تیار کتگ ات اصل ءَ کتاب منی۔ کہ ما گو اے چاپ بہ بی او ما دومی کتاب ءَ ہما چنا کہ بس، انچو نہ کہ اے کارا کناں گڑا ما آسمان ءَ چہ جمپ جناں زمین ءَ یا آسمان ءَ رواں کہ اے بس ما ہرچی کارے کتا اے برو۔ تو اے کتاب ءِ واسطہ ما وہدے کہ تیاری کت 86، 87 ءَ، پدا آ زمانگ ءَ 30,000 و 35,000 ءَ کتاب چاپ بوت۔ ما و کتاب فکر کو، پدا کچھ منا خیال ات کہ ما وقتی تو ما نوشتہ کت ہرچی۔ پدا ما 30,000 وتارا ادا وام شامے بکناں، ادا اودا بکناں، 30,000 روپیہ جمع بکناں، 30,000 کلدار من دستا بیا۔ و پدا ما برواں کتاب چاپ بکناں، پدا کتاب ما برواں تقسیم بکناں، مردماں بدیاں دست پد۔ اے منا چکا رکاتے ثوابے من اے کار۔ گڑا ما وتی ارادہ یل دا کتاب چاپ کنگے، کتاب چاپ نہ کنگ۔ پدا اے آصف فرخی ءَ گوں منی سنگت آصف فرخی نزدیک ءَ، تو آصف ءَ خبر بیتا کہ ما اے فضولیات ءَ کتاب چاپ ارادہ نہ کتا۔ تو آئی ءَ رندا کتاب چاپ کو، بلے اے دوران اے کار بیت کہ ما کراچی ءَ اردو سینٹر ءَ بیتگوں، تو کراچی ءَ ما دیست کہ علم علم نیست، گپ۔ ما اردو اکشن ہوائی، ہوائی گپ، گپ بجا بس۔ آئی بیس نے، علمی بیس نے۔ او اے چیزاں منا سک فرسٹریٹ کتگ ات۔ او ما پدا سوچت کہ اے فضولیات ءَ شامل بیگ ءَ ہچ فائدہ نیست۔ تو کتابے پہ ہمے واسطہ کہ ما کتاب وت پیسہ خرچ بکناں، او کتاب ءَ چاپ بکناں، او پدا تقسیم بکناں، اے منا چکا کرکاتے ثوابے۔ گڑا آصف ءَ منی او کتاب، پدا اے ادب ءِ ماحول ءَ چہ اردو ءَ منا دلپروش بیتوں۔ تو ما شاعری واعری ءَ چہ ما ہما زمانگ ءَ مطلب وتی داخلی کیفیت ءَ چہ زیادہ ترس منی دل ءَ بیتا، باز بیم کہ اگاں ما اے کیفیت ءَ پورا چن بکناں، کہ برداشت نہ بیتا منی گوما۔ کہ یا تو ما گنوک باں یا ما شراب مراب چن بکناں، برداشت نہ بی منی گوما۔ تو ما یل دات۔ بلکہ ما تہ دگہ گپے مرچی کناں کہ ادا امریکہ ءَ میں اتکوں، ہمے کیفیت دار شاعر تو شاعر واسطے۔ کم نبشتہ بکنے زیادہ، زیادہ ما چیزے نبشتہ کتا، اے میں یل داتگا۔ گڑا ادا منا منکشف بیت منی سرا کہ یہ شاعری ءَ ما بعد نبشتہ کنے، یہ لفظ نیا، اگر تو پورا اگر بے چینی تے تو کہ اے مئے زندگی انفرادی یا اجتماعی مقدرہ سے، مقدرہ گما کنیکٹڈ ہے، کنیکٹڈ ہے۔ یعنی آ انٹیویشن کہ تئی توکا کئیت، آ خالی ماضی ءَ نہ، شاعر خالی ماضی ءِ تجربہ ءَ نبشتہ نہ کن۔ آ بعض اوقات انچیں چیز نبشتہ کن کہ آئی ءِ تعلق مستقبل ءَ چہ است۔ آئی ءِ، یعنی آئی ءِ مقدر ءَ گوں جوڑتا۔ اے چیز آئی ءَ زیادہ بے چین کن بنیادی طور پر۔ اور اے آ چیزے کہ آئی ءَ سرپد نہ بی و آئی ءِ اضطراب و آئی ءِ بے چینی، اینگزائٹی و ڈپریشن باز گیشتر بی۔ اے اصل مستقبل ءَ چہ جوڑتا۔ اے انچیں منی واسطہ یک انکشاف یا، اے باقاعدہ انکشاف ءِ طور پر بیت کہ آئی ءَ چہ رند نی منی ہمت نہیں کہ من شاعری ءَ دست بجناں۔ چیا؟ انکشاف اے بیت کہ شاعری اصل ءَ انون ءِ توکا پادمان کنگے۔ پرچہ کہ لفظ تو گوشے، نبشتہ کنے، اے گواتا نہ رواں، اے بیکار نہ یاں۔ یعنی میں چونے بھی عملے، چونے بھی عملے، چونے بھی عملے میں زندگی ءَ کنے۔ من اے من تئی من گپ ءَ یاں، یک چیزے کارے کناں، یا ہرچ کارے وتی یک معنویت استے، یا میں ٹوٹل زندگی ءِ توکا اثرے داری۔ انسان المیہ ایشی کہ آ سمجھی کہ ہما چیز ءَ چہ آ سرپد بی، آ وا صحیح ہے، حقیقت ہے۔ آ ہما چیز کہ آئی ءَ سرپد نہ بی یا آئی ءَ سمجھا نہ ہے، آئی ہچ حیثیت نیست۔ آ ہر چیزے ءَ وتی ذہنی سطح و معیار ءِ حساب ءَ کاری سمجھگ ءِ کوشش کن۔ و ہما چیز آئی ءِ ذہنی سطح و معیار ءَ چہ بلند بی، آئی ءَ رد کن۔ چاہے اللہ بہ بی یا روح بہ بی یا دگہ چیز بہ بی، انسانی تجربہ ءَ آئی ءَ رد کن کہ نہ، اے پیم تو بیت نہ کن، اے پیم نہیں، ما وقتی نہیں استائی با۔ من بھی زندگی نہ، مارا تجربہ نہ بیت، ترا بیت۔ آئی ءَ قبول نہ کن۔ تو شاعری چونکہ ما نبشتہ کنیں غیر معمولی، ما گوشیں نا الہام اور وحی۔ تو واجہ آئی تعلق ہما چیزے گوں مئے الہام کہ آتا صحیح نہ۔ تو زائی معاملات بھی ہمو دے گا نا، گڑا ایشی مطلب ایشی۔ بلکہ معنی یہ بیت کہ انسانی روحانی زندگی کہ آئی یک رخے صوفیانہ معاملاتانی گوما جوڑ بی، روحانی دنیا ہے۔ تو شاعری آ روحانی دنیا ہے اولی اسٹیپ ہے، فرسٹ اسٹیپ ہے۔ کہ آئی ءَ تو بیان کت بھی کنے۔ باقی آئی ءِ معاملات آئی ءَ چہ دیما جو استے ناقابل بیان۔ اور شاعری آئی ءِ یک جزے۔ ہمیں واسطہ شاعری ہرچی شاعر اے اپنا سرپد با شری سرا کہ ہرچی آ سوچنت اور آئی دل و دماغ ہے، آئی ءَ ہرچ وہدے ہرچ وڑا نبشتہ کت نہ کن۔ او ہرچی تو نبشتہ کنے زندگی ءَ کئے۔ انی مچ انی دگہ گپے مکنن۔ تو شاعری ءِ گپ ءَ جنگ ءَ۔ ما 83 ءَ 4 ءَ، یعنی 1983، 4، 1983، 4 ءَ مئے تنقیدی نشست بیتا۔ اودا ما یک افسانہ ونت، کہانی۔ ما افسانہ، ما شروع افسانہ بھی نبشتہ کتا، نی بھی استن چیزے منی کرا۔ او ما زمانگا تجریدی و علامتی افسانہ دور بیتا۔ تو ما متاثر بیتا کہ باز تجریدی، پرچے کہ اے خاص نیریٹیو انچو لگتا اے باز ہما، یعنی پیش پا افتادہ گوشاں اردو ءَ کہ طے، مطلب طے شدہ ایں کہ ہاں، اے بھی پیم بیان بی۔ تو دگہ وڑ کمو مختلف بیگ لوٹی، تو ما علامتی و تجریدی افسانہ چے متاثر بیتگیں۔ ما یک ہمے وڑے یک افسانے نبشتہ کو۔ او ما یک گروپے بیتا ملیر ءَ، بزم علم و دانش ءِ نام ءِ سرا۔ ما اودا ایم تنقید ءِ واسطہ پیش کو۔ آ کہانی چی؟ آ ٹائم ءَ بازیں مردمانی سرپد نہ بیتاں۔ چہ کہ کئی چیز ما تو گڈ مڈ کتا، جوڑ کتا۔ یعنی بنی اسرائیل ءِ باز واقعات و بارے چی چی۔ بلے مرکزی خیال اش کہ اے مارشل لاء زمانے ضیاء الحق ءِ۔ یعنی مارشل لاء زمانے ءَ اے واقعات بیتگاں بلے اکا نہ بیتا۔ واقعات اش کہ چک گار بیگ ءَ۔ یعنی چک اسکول ءِ واسطہ در کایاں گار، کالج ءَ رواں گار، گار باں۔ او مات ریزسٹ کنگ ءَ، مات در کایاں۔ یا ہما دوران ءَ؟ ہما دوران ءَ۔ او اے وڑے کہانی ما نبشتہ کت۔ ای تو کہ ما دگہ چیز بھی ظاہر ہے، بحیثیت ما کہانی کارے ما شامل کت گتا۔ بلے اے آئی مرکز ہے کہ چکاں بر گیا میں۔ مات پریات کن گیا، گریو گیا، چک رواں اسکول واسطہ گار باں، کالج رواں گار باں، یونیورسٹی رواں گار، گار بہ گیا چک۔ تو انی آ وہدی ہما کہانیاں مردم سرپد نہ بیتا اور حقیقت ہمیش ہے کہ نشست، تنقیدی نشست ما پیش کت۔ سوائے منی یک سنگتے پیر محمد کیلاش ہے، سندھی ادیب و دانشور ہے، کہ آئی یک چیزے اندازہ جا، باقی کس سرپد نہ بیت۔ ٹھیک ہے، کسے گو تمثیل ہے، کسے گو شے، کسے گو آئیں۔ انی ہمیں افسانہ یک سمپل ریئلسٹک کہانی، اگر مرچی ما یہ شیئر بکناں، ریئلسٹک کہانی، سمپل ریئلسٹک۔ آؤ، بالکل، انو تو آن گراؤنڈ موجود ہے، ہمیں چیزیں جند۔ ہاں، بالکل، ہمیں بیاگ ہے، اور خاص کر بلوچستان۔ آؤ۔ او اے ما 1983 ءَ نبشتہ کت گتا، 93، 84۔ تو بلکہ 93 ءَ اے کراچی ءَ چہ یک پرچے چاپ بیتگ ات، سریر، ادبی پرچے شریں سریر۔ ڈاکٹر فہیم اعظمی ءَ ایڈیٹر ءَ۔ سریر ءَ بھی چاپ بیتگ ات۔ مطلب ایشی کہ اے ما گوشنا کہ مستقبل ءِ حوالے ءَ چی تو شاعری توکا بھی۔ او اے چیزا منی توکا خوف مان کتا۔ اے ما چندی مثال دات۔ کہ یہ مثال ہی، مطلب کہ چپے ہمیں واسطہ نبشتہ کنگ منی واسطہ باز مشکل ہے۔ وہدے منی کیفیت تاری بیتا نبشتہ کنگے، من نبشتہ کت نہ کتا۔ تو ما گڑا شاعری ءَ چہ کمو وترا دور داشت، انی وا دور۔ انی ہرچی ہستا آیانا ما شائع کناں، بازیں چیز ہستے۔ بلکہ انشاءاللہ اے ہمیں سال ءِ گڑا اے حساب بچا یک کشے کہ بحیثیت یک تنقید نگارے ءِ تجزیاتی ذہن ءَ یک شاعرے ءِ تخلیقی روح ءَ چون بیلنس کنے گڑا؟ ارے آ کار کن۔ آ شاعری جو ہستے ہما تخلیقی، ہما تخلیق جو ہستے ہما تنقیدی ذہن ءِ گوما اور کار کن۔ پرچہ کہ تو چیزاں چارے نا، تو ہرچی تئی تخلیقی ذہن آ چاری، کرٹیسائز کن یا چیزاں جدا جدا کن۔ مطلب آ نیچرل پروسیس ہے۔ مطلب اگر تخلیقی ذہن ہے، ما یک تنقیدی ذہن ہستے، آ تئی شخصیت ءِ حصہ ہے۔ تو چیزانا چارے ہمے وڑا۔ آ چی ہے؟ مثلاً تئی ذہن اشے کہ شریں یک خیال ہے تئی ذہن ءَ۔ تو اے تئی ذہن ہستے کہ یک شریں نظمے چہ پیم نبشتہ کنگ بی، تشبیہ چہ پیم بیت کنگ۔ مطلب اے معیار تئی ذہن ہے۔ یا چونیں خیال انچیں ہستاں کہ آ باز ہما فرسودہ ہیں، بیکار ہیں، پیش پا افتادہ ہیں، چہ بچ، وتارا محفوظ بکن۔ چہ پیم تو وتی خیالاں نوک کت کنے۔ اے ظاہر تنقید ترا گوشی نا۔ تو ہمے وڑا وہدے کہ تو اے پورے بیک گراؤنڈ ءَ نبشتہ کنے، تو آ درائیں کار کنگ ءَ تئی تخلیق ءِ توکا۔ آلریڈی صحیح، جدا نہیں۔ تئی چونا، تئی شاعری ءِ تہا گیشتر کہ ما چاراں سوشل جیڑہانی سرا تو گپ کنے نا، گڑا شما اوورآل سوشل جیڑہاں پیش داری، گڑا شما ہما ایکٹیویٹی یا عمل یا سروپرے گوشے یا سرگرمی گوشے زندگی ءِ، او آرٹ ءِ، یک کشے کہ عمل ءِ، یک آرٹ ءِ، ہمے درمیانی لائن ءَ شما گڑا چون نیویگیٹ کنے؟ بھئی، مسئلہ اشے کہ چونے بھی خیالے بہ بی، اگر تو آرٹ کریئیٹ کنے، دانا چہ سجنا اولی شرط اشے کہ آئی آرٹ بیاگ لوٹی۔ فرض کر تو شاعری نوشتہ کنے، آئی شاعری بیاگ لوٹی۔ بنیادی گپے۔ اے رندے گپے کہ تئی خیال چی اے، تو جدوجہد بارے ءَ نبشتہ کنگ ءَ ئے، تو وتی محبت بارے ءَ نبشتہ کنگ ءَ ئے، تو عشق ءَ نبشتہ، اے رندے گپے۔ ساری اشے کہ شاعری ءَ یا آرٹ ءَ آرٹ بیاگ لوٹی۔ سجنا چہ اولی گپے۔ او اگاں کسے ایکسپیریمنٹ کن، تجربہ کن، او آ ایکسپیریمنٹ بھی آ پورے آرٹ ءِ روایت ءِ توکا بھی۔ یعنی آئی ءِ بھی زانت ضروری ہے کہ آئی ءَ چہ ساری ءَ چے بیتا و تو چہ پیم آئی ءِ توکا اضافہ کنگ ءَ۔ مثلاً من گوشاں، ما وتی کتاب وتی سرنوشت ءَ بھی نہ کتگ ات۔ مطلب مئے زمانگ ءَ ما وہدے جوان اتیں کہ چہ فیض، فراز، جالب، پدا ترقی پسندانی پوریں شاعری اردو ءِ تہا، آئی ءِ یک پوریں یک روایتے موجود ءَ، یک خاص طریقہ زبان، خاص بیان۔ وہدے ما شروع کو، منی ذہن ءَ سجنا ساری ءَ سوال ہمیش ءَ کہ ما چہ پیم وتارا اشاں چہ جدا کت کناں۔ ٹھیک ہے، منی سوچ ہمیش ایں، فکر ہمیش ایں، سو کالڈ ترقی پسند ہرچی بگو آئی ءَ، ہمیش ایں۔ او بلے ما شاعری چہ پیم جدا کت بکناں۔ تو ما وتی ذاتی انفرادی دکھ او ہما غم و غصہ، ما یہ واسطہ لفظ استعمال کتا۔ آ نبشتہ کرنے کوشش کو، ہما میٹافرانی گوما کہ آئینی اجتماعی معنی بھی در بیایت۔ اے من شعوری کوشش بیتا۔ مثلاً منی غزل بچے تتلی پھول کتاب نام ہے۔ اب ظاہر ہے اے غزل ہما ترقی پسند شاعری یا روایت بغیر فیضا چے یا سردار جعفری چے بغیر داں حبیب جالب تک اے روایت حصہ نہیں۔ بلے اے انفرادی غزل بھی نہیں۔ مطلب اے نہیں کہ ذاتی کیفیت است، بلے منی ذاتی غزل نہیں، آئی توکا اجتماعی معاملہ موجود ہے۔ ہمیں وڑا دگہ غزل۔ ہمیں پیما ما محسوس کو کہ اردو نبشتہ کنگے ہیں، بلے ما مختلف ہیں۔ مطلب ما وتی نسلی اعتبار چہ مختلف ہیں، کلچرلی مختلف ہیں۔ کلچری مختلف ہیں، کلچرل۔ تو منی موضوع مختلف بیگ لوٹی۔ تو ما سہ چار نظم نوشتہ کتگ اتاں۔ یعنی بحیثیت یک سیاہ فامیں مردمے، بلوچے، سیاہ فام بلوچے، کلا لیاری ہے، آ نظم نوشتہ کنگے اردو ءَ۔ سہ نظم۔ آ اردو والے نی مسئلہ نہ ہے۔ اپریشیٹ کتی نہ کنا۔ اور انچو بھی تنقید روایت باز کم بھی۔ بلے آ نظم باز مختلف ہیں اور ادا بعضی سنگتاں نے ترجمہ کتا اور انشاءاللہ یہ ترجمہ بھی شامل شائع بھی ہمیں سال آخر تک انشاءاللہ پورا کتابی صورت ہے۔ زبردست۔ تو آؤ، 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 مطلب ایک پروسیس ہے، پروسیس ہے۔ یعنی آیاں اکا دوست بیتا، اکا دوست بیتا۔ پرچہ کہ ادے پبلشر ظاہر ہے، ما شائع نہ کنگے، ادے باز مزنیں پبلشر شائع کنگے تھی، باز مزنیں پبلشر۔ او ادا چیزاں و تکنیک بنیادا، سوچ و فکر بنیادا چارن، ذاتی فکر بنیادا، آؤ۔ ذاتی ضرورت بنیادا نہ چارن۔ اردو دنیا، بالکل، بالکل۔ اردو دنیا یا ہچ وڑ اہمیت نہ داتگا۔ بلے یہ بندہ کہ مختلف۔ ما ذاتی دکھ وتی، مطلب وتی شخصیت یا انڈیویجولیٹی پلس وتی مسائل، اے دوئیں جوڑ کنگے کوشش کتا شعوری طور پر۔ اے ہما تئی چمے جست جواب ایں کہ تخلیق کار چہ پیم مطلب وتی تنقیدی، تو تنقیدی یا مطلب کانشسلی کنتے، کانشسلی اے درائیں کارا کنتے۔ اور اے ضروری بات، اور اے بغیر تنقیدی شعور اور مطالعہ چہ بغیر بیت نہ کا کہ مطلب۔ جی، دانش صاحب، تئی سک سک لک منتوار آں، تئی ما باز وہد زو، بلے روگ ءَ چہ پیسر یک گتاں، مئے گپے بگوش برو۔ ما تو ضرورتی دیمتر دگہ مراگش کنگ کہ گوں تو بازیں سرحال ءِ سر گپ کنی، بلے یک گپے گڈ سر مارا بگوش برو کہ تنقید ءِ جند وت چی یے اور تنقید پہ لٹریچر ءَ، پہ لبزانک ءَ یا پہ یک راجے ءَ، یا سیاست بہ بی، چاہے ادب بہ بی، ادب ءِ تہ ءَ چنچو ضروری ایں؟ اچھا، تنقید ءَ اگاں تو لٹریچر ءِ توکا، لٹریری معنی ءَ زیرے، لٹریچر ءِ تہا۔ تو آئی ءَ آسان اشی کہ یک ما اردو ءَ جانچ پرکھ، کسوٹی، شریں چیزاں خرابیں چیزاں چہ جدا کنگ۔ درچنگ۔ کمزوری چیز، ہاں، کمزوری چیزاں کوالٹی حسابا چہ، کیفیت حسابا چہ، کمیت حسابا چہ جدا کنگ۔ تو اے جانچ پرکھ، جانچ تول، اے بیسیکلی تنقید ءِ کار ہمیشی، تنقید ءِ کار ہمیشی۔ دیما اے کہ اگر یک چیزے ما گوشیں بس باز شریں، خوبصورتیں، جوانیں، وش، باز وش، باز جوان۔ بھئی، ما گوشگا اے خوبصورتیں، وش، جوان۔ بلے خوبصورتی چی اے؟ مطلب، خوبصورت اے نا؟ او۔ تو چے چیز خوبصورت بنائینگ ءَ آئی ءَ را؟ اے پدا جواب دئیگ تنقید ءِ ذمہ داری اے۔ ہاؤ، نقاد اے۔ باز وش۔ ہاؤ۔ چہ پیم وش اے بھئی؟ چیا وش اے؟ پرچے وش اے؟ اے جواب داری پدا تنقید ءِ ذمہ داری بی۔ کہ مطلب، بگوشی۔ اے کار خراب ایں، بلے اے شر کنگ ءِ راہ ءَ ہوں سوج بدن گو نا؟ او، اچھا، ہمے وڑا یک چیزے فرض بکن، درائیں دنیا گوشی شر اے، تنقید نقاد گوشی خراب اے، شر نہ اے۔ یا دنیا گوشی خراب اے۔ تو تنقید نقاد کار اے نہ کہ دنیا گوشی خراب اے، خراب اے۔ آ سرپد بکن کہ ایشی توکا خرابی چی اے؟ اے خرابی چہ پیم استے؟ خرابی نوعیت چی اے؟ چیا خراب اے؟ پرچے خراب اے؟ پرچے ما ایشی شر نہ گوشیں؟ چے خامی اے ایشی توکا؟ چاہے وہ زبان و بیان حسابا چی بہ بی، یا فنی اعتبارا چی بہ بی، یا فکری اعتبارا چی بہ بی۔ ہمے وڑا کسے یک چیزے خوبصورت اے، شر اے، جوان اے، وش اے، تو آ بگوشی کہ بھئی چے خوبصورتی چی انت؟ زبان و بیان و فکر و فلسفہ ہر اعتبارا چہ۔ تو اے کار اے۔ اور آئی واسطہ ضروری اے کہ وتی ذاتی تعصبا چہ انسان و خیر باز آبجیکٹیو بیت نہ کن، باز زیادہ کہ ما ہرچ گپے کنیں، ظاہر اے مئے وتی زرائیں عمر ءِ فکر و مطالعہ شامل ایں۔ ہاں، یعنی تعصبات مئے ہور آں، ہوار آں۔ بلے ممکنہ طور پر آئی ءَ وتی استدلال، وتی تجزیہ آبجیکٹیو باید بداری، آئی ءَ آبجیکٹیوٹی آئی توکا بہ بی۔ یعنی ہرچ گپے کن، آئی ءِ واسطہ آئی کرا دلیل بہ بی، ثبوت بہ بی کہ بھئی اے چیز شر ایں، پرچے شر ایں، چہ توکا اے خوبی ایں۔ پدا خوبی بیان بہ بی کہ اے خوبی۔ یا اے شر نہ ایں، جوان نہ ایں، وش نہ ایں، کمزوری چیزے، بدصورتی چیزے۔ اور بدصورتی، اے بدصورتی، اے چیز بدصورتی۔ تو اے ضروری اے تنقید ءِ واسطہ۔ باقی عام زندگی ءَ وتی واسطہ تنقیدی رویہ خود وتی واسطہ باز ضروری۔ یعنی وتی عمل ءَ، وتی جند ءَ وت تنقید کنگ۔ وت تنقیدی ضروری اے کہ ہمایاں صوفیانہ خود احتسابی گوشا یا وتی نفس ءِ زانگ گوشتا یا ملامتی صوفی والے نا وتی ملامت کنگ گوشتا۔ بلے ایشی کہ ضروری اے، باز ضروری اے کہ وتارا انسان ممکن حد تک، پورا ممکن نہ ایں، بلے ہرچ وڑے ممکن اے، بیت نقاد چم بچاری، بچار، وتی جندا بچاری، وتی کاراں بچاری، وتی فکراں بچاری، تنقیدی طور پر۔ اے ضروری اے باز۔ منتوار دانش صاحب، تئی لک لک منت کہ تو مارا وہد دات، سرپدی دات، باز باز منتوار، سلامت بکن، سلامت بات۔